السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ سب کو میں اپنے چینل پر خوش آمدید کہتی ہوں۔ آج کی ویڈیو میں ہم دعائے معصورہ جو کہ درود شریف کے بعد نماز میں پڑھی جاتی ہے اسے پڑھنے جا رہے ہیں۔ شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم